سلام زغبركم تخاتلتنا خميس أنحكم أمباركس نايزي ساعة زي زينا حسلكم متيلخو مجمر تاجن استزينا أب إرترا برتوع من قد مدري تخاسيتو جزاهم محدار تجراي أب شدش تورحو سنك أب إثيوبيا زر أزلو سفي حقيقة توريزم كونفرنس نانا كي خير كم زلون زفر هوتيلاتون يتصلوا خم زلون تجليتو زبلو زيناتات حزامتكم اللخو سناي مكتتال أب إرترا برتوع من قد مدري تخاسيتو أب إرترا زوبا سميناو إحوحري كاب كتما متسوع 39 كيلومتر نشانخ دبوب برتوع من قد مدري تخاسيتو اتبربوع 13 مسكرم مشات ساعة 8:51 زقاطم من قد مدري 5.0 ريكتر زعقل منبارون أب 15.2 كيلومتر عمقت كم استبنقسن صبصبات مرمر جيولوجي أمريكا تغيسو ات من قد مدري أب استفلاليا ختماتات إرتران سمين إثيوبيان كاب عنكلت مأكل ككم رحقتو بستفلاليا متن تسمعو خخون كم زخلون أقالحو BBC أب أسمرا أب تمساسل ساعات من قد مدري تخاسيتو أب سبات مسنبار فتيرو منبار خرقاقص انكلو أب مقلون كم تسمع وكيلنا حبيرو سبمزي إرترا زاقيت بزعبا تكستت زهابو وقعو مقلت يلن بات من قد مدري زباصح قدات انتلون أيتفلتن كاب قيح بحر تبقيسو نهاجرات مبرق أفريقيا سنتقو ندبوب كساب موزامبيك ززرقح عبي هاغواف سنجرو حدا خابتم سلسة أب عالم نطف الساعة قمراون اتفتات زلوهم كناتات مخانو يقلت ازي بفلاي إنا شعز الدقاقم إرتراز مأكلو من قد مدري بغندو أب كبابتات كيح بحر كم زخصت من قد مريتن الساعة قمران أب إرترا أملكيتو استقبر مسنعتي يملكت كلم حجي بحد نحاسة أب تمساسة لخبابي وفولي إرافايل أب زبها البوتا 5.6 ريكتر كمون دحر حدة ساعتات كساب 4.7 ريكتر زعوانهم تغاتاتنتي من قد مدري أقاتيمهم من باروم يذكر بتتفتر أو حدقها أمن أزوبا سنعفة 5 أباي تكوان تفرسة أب هي واتساب زوارد قدات كم زينبر مربب حبريتا منستر زينة إرترا أب تقوان زرق حتى حبريتا يتكس أب إرترا بخلت حملة خلت شحن إسران سلستن ساعة 7:51 مشت 4.2 عبان زنورو 10 كيلومتر عمقت نأزوبا قل علوز ما أكلو من قد مدري تخسيتو من بارون يذكر بس من قد مدري كاب تحمرت زخونه قل علو أب عنكل 300 كيلومتر زركب بوتاتات إرتران إثيوبيان كم زهرمون تقليتو أب جنبوت كلتا شحن إسران سلستن ون 4.7 ريكتر زعقلو من قد مدري أب استفلاليا ختامتات إرترا خمزة قاتمة منستر ساعة معدن إرترا قليتو خمزة نبرة يذكر أزي كاب فرو 15 كيلومتر نشان خدباو معرب كاب عد قيح دما 38 كيلومتر نشان خسميناو مبرق رحقو أب زركب ساعة ترى أب استسمي بوتاز ما أكلو زقبرة من قد مدري 4 كيلومتر عمقت كم زنورو أب أوانو تقليتو منبارو يذكر سنفتنيا ذات كم يقلصوه دحر خمس زي زعينتو عقن زعبي من قد مدري خاصعد زلو تخلو ازيو تصبيبيو ابز زوازي كم زع مثلا من قد مدري زوتر مخانو تحبريتا يرد ابز حلف 10 عامات ابزي نقل عالم اكل زقبره كسع 300 كيلومتر زشفن زوازي كاب 4.2 لعليون ريكتر زمزقبه 39 غزي من قد مدري اقاطيمو از مالت بغمغام اب 3 ورحي عنساب يقاطم مالتيو بسنكي أب إثيوبيا زلو سفيح جيت توريزم كونفرنس إن نكى خير كم زلون زفر هوتيلاتون يتصلوا خم زلون تقليتو بسنكي أب إثيوبيا تزرجح زلو عدك أو جيتن زي من رجعن توريزم كونفرنس إن نكى خير كم زلون أبتع عودس توافرة محبرات أفليتن بريزيدنت فيدريشن أسرحتي هوتيلن توريزم إثيوبيا دكتور فتوي ولد سنبت ندمت أمريكا أب زهبو على محتت بسنكت زي من رجع أهجروا أخواتات كاب أديس أبابا نبكالو تهجرات كجازو جميرة مالو بريزيدنت محبر وإن هوتيلات أديس أبابا تغلل لو حسبت ساعته ساعتنياتات إن نكى يخيد كم زلو قليتو أستير سلمون زفر هوتيل الساقة خم زلون داقمايك برابر كم زخلن بمجلات زملكتهم معكلات بزت السلام كفترو حاتيتو مالو جزياو محدار تجراي أب 6 ورحو أب سمين إثيوبيا نخلت عمد سنحة دماو كينات نمقرات أبريتيرا حرس تختم سممع أبتابو كينات استحسيت كل التجراي من رجع حساب زكايد جزياو منجستي ممسرات والسنة مع منيرو نخلو زحقوف جزياو محدار نمقام أمام استوحبه هو حات منجستي نمقام أوارح وسيد الليو هو حات دكتور دبرتين بريزيدنت نايت المحدار كون مريسو كان تنبرا منجست فدرال جن حدش سبام زوب مبالو اتمدنو غاي كم استفترة أبتقوان BBC زارة ربوم تنتنت أبريهم نيرم داقما من رجع دحر مكيادو جيتاتشو
ረዳ ንመወዳድርቱ ብሓደ ድምፂ በሊጹ ብ14 መጋቢት 2015 ዓመተ ምህረት ገስ ፕሬዝደንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኮይኑ ተመዚዙ። ኣብቲ እዋንቲ ጌታቸው ግዛኣት ትግራይን ተመዛበልትን ኣብ ሓፂር እዋን ናብ ቦትኦም ንምምላስ ከም ዝሰርሕ ምግላጽ ይፍለጥ። ይኹን እምበር ኣብ ዝሓለፈ ሰሙን ንማዕከናት ዜና ትኽልል ኣብ ዝሃቦ መግለጺ ኣተገባብራ ስምምዕ ፕሪቶርያ ከም ዝተደናገየ ብምግላጽ እቲ ዝቆመ መንግስቲ ኣብ ትኽልል ተቐባልነት ከም ዘይረኸበ ሓቢሩ። እቲ ግዚያዊ ምምሕዳር ክሳብ ሕጂ እንታይ ሰሪሑ እንታይ ብድሆታት ከጋጢሞሞ ዳግም ምርጫ ኣብ ዝተኻየደሉ እዋን ነቲ መስርሕ ተቃዊሞም ካብ ምርጫ ዝሰሓቡ ውድባት ነይሮም። ሳልሳይ ወያነ ትግራይ ሳወት ከምኡ ውድብ ናጽነት ትግራይ ውናት ሳወት ኣብ መቃም ግዚያዊ መንግስቲ ፍትሓዊ ውክልና ኣይተገብረን ብምባል ዝተዋህቦ ኮታ ከም ዘይተቐበለ ዝዛረብ ሓላፊ ጉዳያት ወጻእቲ ውድብ ግዚያዊ ምምሕዳር ክልል ትግራይ ዛጊት ዝሰርሖ ነገር የለን ይብል። ቀዳማይ ሓላፍነት ዝኾነ መሰጋገሪ ይኹን ቀዋሚ መንግስቲ ድሕነትን ጸጥታን ህዝቢ ምሕላው ወይ ድማ ብሕጊ ዝተዋህቦ ስልጣን ንምፍጻምን እዩ። እቲ ቀዳማይ ዕማም ልኡላውነት ትኽልል ናብ ንቡር ምምላስን ድሕነት ሰላምን እቲ ክልል ምሕላውን እዩ ኢሉ ናይ ጫካ ሸፋቱ ናይ ህዝቢ ከብት እናሰርቑ ይሓርድለው ሸፋቱ ከተማታት እውን ታርጋ ዘይብለን መካይን እናዘወሩ ህዝቢ ይቃትሉን ይዘምቱን ኣለው ብምባል ቅሬትኡ ገሊጹ። ኣብ ዩኒቨርሲቲ ኦስሎ ፕሮፌሰር መጽናዕቲ ሰላምን ግጭትን ዝኾነ ፖለቲካ እቲ ክልል ብቐረባ ዝዕዘብን ሸቲል ትሮምበል ብጌታቸው ረዳ ዝምራሕ ግዚያዊ ምምሕዳር ትግራይ እቲ ስምምዕ ምቁራጽ ተጻብኦ ንኸይጠሓስ ኣብ ምርግጋጽ እጃሙ ከም ዝፈጸመ ይገልጽ። እቲ ዝዓበየ ውጽኢት ኣተገባብራ ስምምዕ ምቁራጽ ተጻብኦ ክቕጽል ምግባር እዩ። ርክብ መንግስቲ ፌደራልን ግዚያዊ ምምሕዳርን ጽቡቕ ስለ ዝኾነ ናብ ግጭት ኣይተመልሱን ወላ እኳ ቁልጡፍ ተዘይኮነ ኣብ ስምምዕ ምቁራጽ ተጻብኦ ዝተቐመጡ መትከላት ምትግባር ግን ይቕጽል ኣሎ። ስለዚ እቲ ዓቢ ነገር ኣብ መንጎ ፌደራልን ግዚያዊ ምምሕዳርን ዘሎ ርክብ ዘይምቁራጹን ኣብ መንጎ ኣዲስ ኣበባን መቐለን ዘሎ ሰላማዊ ዝምድናን ምቕጻሉን እዩ ይብል። ግዚያዊ ምምሕዳር ድሕሪ ኩናት ኣብ ትሕቲ ቁጽጽር ሓይልታት ኣምሓራ ዝኣተዉ ከባቢታት ክሳብ ሕጂ ክምለስ ከም ዘይከኣለ ዝገለጸት ፕሮፌሰር እዚ ካብ ስልጣን እቲ ምምሕዳር ወጻኢ ምዃኑ ይዘረድእ። ክፍጸሙ ትጽቢት ዝተገብረሎም ብዙሓት ነገራት ኣለዉ። ካብዚኦም እቲ ኣገዳሲ ነገር ምምላስ ግዛኣታዊ ሓድነት ትግራይ እዩ። እዚ ማለት ምዕራብ ትግራይን ገለ ከባቢታት ራያን ኣብ ትሕቲ ዝኣመቐሎ ዘሎ ምምሕዳር ኣይኣተወን። እዚ ውድቀት ግዚያዊ ምምሕዳር ኣይኮነን፣ ምክንያቱ ነቲ ከባቢ ምምላስ ብሕታዊ ስልጣኑ ስለ ዘይኮነ ነዚ መፍትሕ ምርካብ ሓላፍነት መንግስቲ ፌደራል እዩ። ኣብ ህወሓት ብዛዕባ እቲ ግዚያዊ ምምሕዳር ሕግን ኣብ ስልጣን ጽንሓሉ እዋንን ዝተፈላለየ ሓሳብ ዘለዎም ጉጅለታት ክህልዉ ከም ዝኽእሉ ንርኢ ኣለና። ጌታቸው እውን ኣብ መግለጺኡ እቲ ግዚያዊ ምምሕዳር ካብ ፌደራል መንግስትን ዓለም ለኻዊ ትካላትን ጥራይ ዘይኮነስ ካብ ኣባላት ህወሓት ከይተረፈ ብድሆታት ከም ዘጋጠሞ ጠቒሱ እዩ። ካብዚ ብተወሳኺ ኣብ መንጎ ምሁራት ትግራይ ናይ ስልጣን ቃልሲ ብንጹር ከም ዝረአ ይገልጽ። ሓይልታት ጸጥታ ተሓታትነቶም ንምምሕዳር ጥራይ ዘይምዃኑ ነቲ ኩነታት ከም ዘጋደደውን የመልክት። ፕሬዝደንት ጌታቸው ምምሕዳሩ ብዞባን ወረዳታትን ደረጃ ተቐባልነት ናይ ምርካብ ጸገማት ከም ዘጋጠሞን ምምሕዳሩ ንምድኻም ዝሰርሑ ኣካላት ከም ዘለውን ኣብ መግለጺኡ ምጥቃሱ ዝዝከር እዩ። ሓላፊ ርክባት ወጻኢ ሳወት ኣቶ ሃይሉ ግና ምዝ ሓሳብ ኣይሰማማዕን። ብሕጊ 60% ስልጣን ዝወሰደ ህወሓት እዩ። እቶም ጀነራላት ደገፍቲ ህወሓት እዮም። እቲ ሲቪክ ሕብረተሰብን ምሁራትን እውን ንህወሓት እዮም ዝውግኑ። ስለዚ ኣብ ትግራይ ዘሎ መሰጋገሪ መንግስቲ 100% ህወሓት እዩ ብምባል ካብ ውሽጡ ዘጋጠሙ ብድሆታት ኣለዉ ዝብል ሓሳብ ሓቂ ከም ዘይኮነ የብርህ። እቲ ግዚያዊ ምምሕዳር ደሞዝ ኣይከፍልን፣ ጥሮታ ኣይከፍልን። ስለዚ እንታይ ሰሪሑ እንተይለኩም መልሰይ ወላ ሓንቲ እዩ ይብል። ጥሮታ ብፌደራል መንግስቲ እዩ ዝኽፈል። እቶም ጥሮተኛታት እንታይ ገይሮም? ሰራሕተኛታት መንግስቲ ንምንታይ ደሞዝ ዘይወሃቡ? 100 ቢልዮን ንኩናት እንተውፂኻ 10 ቢልዮን ንሰላም ከተውፅእ ከመይ ይኸብድ ክብል ይሓትት። ናይ ሓደ ዓመት ባጀት ጥራሕ ከም ዝተፈቐደሎም ዝገለጸ ኣቶ ጌታቸው ረዳ ኣብዚ ሕጂ እዋን ካብ ስራሕ ዘይተሰናበቱ 270,000 ኣባላት ሓይልታት ትግራይ ብምህላዎም ንሰራሕተኛታት መንግስቲ ደሞዝ ንምኽፋል ኣጸጋሚ ምዃኑ ገሊጹ እዩ። ኣብ ገለ ተቃወምቲ ፖለቲካዊ ውዳበታት እቲ ግዚያዊ መንግስቲ ተገዛኢ ፌደራል መንግስቲ እዩ ተባሂሉ ክግለጽ ምስማዕ ልሙድ እዩ። ፕሮፌሰር ሸቲል እቲ ግዚያዊ ምምሕዳር ንፌደራል መንግስቲ ተሓታቲ ክኸውን ዝተሃንጸ ምዃኑ እዩ ዝገልጽ። እቲ ግዚያዊ ምምሕዳር ዝተመስረተሉ ሕጋዊ ቅርፂ እንተሪኢና ንፌደራል መንግስቲ ተሓታቲ እዩ፣ ንህዝቢ ትግራይ ጥራሕ ኣይኮነን። ከም ሓቂ ንትግራይ ምምሕዳር ኣጸጋሚ ዝገብር ዘሎ እዚ እዩ። እቲ ግዚያዊ ምምሕዳር ድሌት ህዝቢ ትግራይ ንምንጽብራቕ ዝከኣሎ ይገብር ዘሎ ይመስለኒ። ቀጻሊ ኣብቲ ክልል ዘለው ጸገማት ንምፍታሕ ከቢድ ዕማም ከም ዝጽበዮ የመልክት። ህወሓት ነቲ ግዚያዊ ምምሕዳር ንምምራሕ ብቑዕትን መኸም ዘይብሉ ዝምጉት ኣቶ ሃይሉ ከበደ ብወገኑ እቲ ክልል ብስርዓት ንምንቅስቓስ ፖለቲካዊ ለውጢ ኣገዳሲ እዩ ይብል። እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይዚ ሰዓት እዚ ዜና መስተናድኦና ኣብዚ ፍጸም። ሓደሽቲ ዜናታት ንምክትታል ሳብስክራይብ፣ ሸር፣ ላይክ፣ ኮመንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም።